وش اتکے یاسر کریم بلوچ یوٹیوب چینل ءَ۔ جی چاروکاں، اے ساعت ءَ ٹائم 2 ءَ چہ گوستہ، زور بوتہ۔ من وتی ویلوگ ءَ اسٹارٹ کنگا۔ جی گجرکاں، من ارادہ کتگ کہ نی ما ہر روچ ویڈیو بہ بنائیناں، ڈیلی ویلوگ نا، ویلوگ بہ بنائیناں۔ کوشش کناں روچ ہر رو بنائیناں، اگر ہر رو نہ بی، دو روچ سرا، سے روچ سرا ویڈیو بہ بنائیناں۔ تو شمئے ہمراہ داری لوٹی، ہمراہ بے۔ تو جی دیم پہ ما روگائیں نوں بازار نیمگا، رویں بازار ءَ کمو تر و گردے کنیں۔ جی ما بازار ءَ اتکے دے بلال مسجد کرا سر بوتگیں، روانیں بارے۔ ادا ما اتکگیں حجامیہ و ریش و ریشی مردم کن۔ اے حجام ءِ درائیں سیٹ بک بیتگاں و ما انتظار آیاں۔ نوں ہمشیں ما نشتگاں و ریشاں زیروے واجہ حجام جنت۔ ما تو شوق شوق بی۔ حجام ءَ منا شوق کو ریش ساتاں و نی درکائیں ڈنا برے۔ پٹی گڑا حجام ءَ پدا مارا شوق کو۔ نوں روگائیں لوگ نیمگا، لوگا چم و دستی مردم شودی، میت کمو ورگایاں۔ ہمراہ بے۔ تاکہ بیگاہ ءَ، بلکہ شپ ءَ ہما کہ ما اودا رویں، نندیں دیوان کنیں، اودا ہم شمارا پیش بداراں۔ او مرچیگیں ویلوگ ءَ باندا اپلوڈ کناں۔ او باقی کوشش کناں ڈیلی ویلوگ بہ بنائیناں، بلے ڈیلی ویلوگ نہ بی، دو روچ سرا، سے روچ سرا ویلوگے بنائیناں۔ ہمشیں اتکیں لوگ ءَ، مردم کمو ریسٹ کن، 4 ءَ گوستہ، پدا گڑا بیگاہ ٹائم ءَ پدا درکیں مردم ڈنا چکرے جنتے۔ جی چاروکاں، دپ بوج کو، ما ہمشیں مغرب ءَ چہ رند اتکیں ادا، گامیشی شیرے زیریں، پدا ہمراہ بیں، کجا رویں، چائے گرا دیں، ہمودا چائے وریں۔ اشیں ادا اتکیں اے کیپ پدی زرا، اے گونڈو ءَ ٹالکی سائیکل گون ءَ۔ ما گڑا دپ بوج کنیں، دپ بوج ءَ چہ پد گڑا کائیں اے جاگہ ءَ، کیپ پدی زر، مشہوریں لانچے ہوٹل ءَ۔ گڑا ادا کائیں، چائے وریں۔ او چاہ چہ پد گڑا پدا گسا۔ او اشت منی مرچی ویلوگ، ودارا بے دیمے ویلوگ ءَ۔